اسلام عليڪم دوستو دوستو ڇا حال آهن خوش آهيو طبيعتون صحيح آهن دوستو دوستو اياز امر شيخ جو هڪ نظم آهي منهنجي خيال ۾ اهو نظم اياز امر شيخ ارشاد رانجهاڻي جڏهن ڪراچي ۾ شهيد ٿي ويو تڏهن لکيو هوس نظم جو عنوان آهي اياز امر شيخ جو نظم جو عنوان آهي ڌرتي کي ڏنل رت هاڻي آخري چمي ڌرتيء کي ڏنل رت هاڻي آخري چمي تون تاريخ جو سڀ کان وڏو سچ آهين تون تاريخ جو سڀ کان وڏو سچ آهين گوليء جو گهاء تنهنجي معيار کي ماري ناهي سگهيو گوليء جو گهاء تنهنجي معيار کي ماري ناهي سگهيو تنهنجي هڪ ماء تنهنجي صدمي ۾ مري وئي آ. تنهنجي هڪ ماء تنهنجي صدمي ۾ مري وئي آهي ته تنهنجي ٻي ماء ڌرتي تنهنجي لاء جاڳي پئي آ ته تنهنجي ٻي ماء ڌرتي تنهنجي لاء جاڳي پئي آهي غيرت کي جاڳائڻ جي لاء ڪافي آ غيرت کي جاڳائڻ لاء ڪافي آهي سنڌ اڄ تو مان ئي ساهه کڻي سڌي ٿي بيٺي آ. سنڌ اڄ تو مان ئي ساهه کڻي سڌي ٿي بيٺي آ. باهه تي هلڻ جو فن هاڻي قوم کي به سکي وٺڻ کپي. باهه تي هلڻ جو فن هاڻي قوم کي به سکي وٺڻ کپي. ڌرتي جيڏي جنگ ڌرتي جيڏي جڳ هنر کان سوا ناهي وڙهي سگهبي. ڌرتي جيڏي جنگ هنر کان سوا ناهي وڙهي سگهبي. گروڙي تنهنجي پيشن گوئي جو پنڌ گروڙي صاحب هڪڙي پيشن گوئي ڪئي سنڌ جي حوالي سان ته اياز عمر شيخ چئي ٿو، گروڙي تنهنجي پيشن گوئي جو پنڌ، گروڙي تنهنجي پيشن گوئي جو پنڌ اسان تائين پڄي چڪو آهي، اسان تائين پڄي چڪو آهي، قنڌار جي ڪهاڙي، قنڌار جي ڪهاڙي اسان جي وجود جي وڻ کي وڍڻ شروع ڪري ڇڏيو آهي. قنڌار جي ڪهاڙي اسان جي وجود جي وڻ کي وڍڻ شروع ڪري ڇڏيو آهي. هڻ ڀالا وڙ ڀانڪري جي ڳالهه، هڻ ڀالا وڙ ڀانڪري جي ڳالهه، ڀٽائي ڪيڏي نه اڳ ڪري ڇڏي هئي. ڀٽائي ڪيڏي نه اڳ ڪري ڇڏي هئي. سمنڊ ۾ اٿل جو آثار ته، سمنڊ ۾ اٿل جو آثار ته ڪڏهن ڪو چاڙهه چڙهيو بيٺو آهي، ڪڏهن ڪڏهن ڪو چاڙهه چڙهيو بيٺو آهي. سکڻا ۾ سمهو جي ڳالهه کي سمجهڻ جي ضرورت آهي. غلامي جي پهرين غلامي جو پهريون گهر غلامي جو پهريون گهر ذهن جي زمين تي خوف جي هٿ سان اڏيل هوندو آهي، جنهن کي صرف همٿن جا هٿوڙا ئي ڊاهي ٿا سگهن. دلالي جي پئسن مان ڪڃري جو ڪوٺو ته ٺاهي ٿو سگهجي. دلالي جي پئسن مان ڪڃري جو ڪوٺو ته ٺاهي ٿو سگهجي، پر وطن جي ويڙهه جو سپاهي نه ٿو ٺاهي سگهجي. تنهنجي عمر جي اک ارغونن جي ننڊ ۾ خلل وجهي ڇڏيو آهي. تنهنجي عمر جي اک ارغونن جي ننڊ ۾ خلل وجهي ڇڏيو آهي. تنهنجي رت، تنهنجو رت هن صديء جو سڀ کان وڏو صدمو آهي. تنهنجو رت هن صديء جو سڀ کان وڏو صدمو آهي. تون اهو تون اهو ڳاڙهي رت جو ڪٺل قلندر آهين، تون اهو ڳاڙهي رت جو ڪٺل قلندر آهين، جنهن مٿان ڌرتي جي ڌمال لڳڻي آ، جنهن مٿان ڌرتي جي ڌمال لڳڻي آ، تنهنجي رت هاڻي آخري چميء کي، تنهنجي رت هاڻي آخري چميء کي، اڄ ڌرتي پنهنجي سيني سان سجائي ڇڏيو آ. اڄ ڌرتي پنهنجي سيني سان سجائي ڇڏيو آهي. روايات امر شيخ جو نظم اميد توهان کي گهڻو پسند ايندو thank you so much خدا حافظ.